دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ بڑی باکمال ڳالھ ہے کہ جیڑھا نوجوان میرے نال ٻیٹھے، ویس شہباز رادھا صاحب، اساں 8 آلی پل تے چولستان ہیڈ قاسم والے تے موجود ہاں۔ دوستو، اے میرا استاد ہے ویسے، ویڈیو کوں میکوں اے یوٹیوب تے بھیجݨ ہی سکھائے۔ میری ٻاہر دی تعلیم ہے دوستو، میں پاکستان وچ انگوٹھا مریندا۔ تساں خود اندازہ کر گھنو جو انگوٹھا چھاپ آدمی ہے جیڑھا ہے، اس دا کیا ہوسے۔ میں تے ایویں ڄٹ دا ڄٹ ہاں۔ ویسے اے جیڑھی صلاحیت ہے شاعری والی، اے خدا داد صلاحیت ہوندی ہے۔ اے میرے رب دی میرے اتے کوئی خصوصی رحمت ہے۔ میں ایویں ہنیں الفاظاں دے نال نال جیڑھا نا، تہاݙا شکریہ ادا ہی کریساں جو تساں اکثر ساݙے ویڈیو ݙیہدے رہ ویندے ہو، ساکوں سبسکرائب کیتی رکھدو اور اساکوں ڈھیر محبت نال نوازی رکھدو۔ اور میں ہݨ وی جناب کوں اے ریکویسٹ کریساں جو میرا چینل ادبی سوچ یوٹیوب تے ضرور کوں سبسکرائب کریسو تے میکوں اپݨے خالص محبتیں دا ثبوت ݙیسو۔ تے میں اپݨے بھتریجے، اپݨے ٻال دی نذر جیڑھا نا ہک ایویں ݙوہڑا کریندا پیاں، ہجر دا ݙوہڑا کریندا پیاں، جو جڳ ݙیکھ تے تھی حیران ویندے، جڳ ݙیکھ تے تھی حیران ویندے، ایجھی چیں چل ٹردا ٹور اے۔ اوندی ٹور کوں ݙیکھ تے کھڑ رہندن سارے جمل جہان دے مور اے۔ جݙاں سیر کرݨ دا موڈ ہووس، چاچے خاں ہلیسو میرے نال، جݙاں سیر کرݨ دا موڈ ہووس، او ویندا شہر لاہور اے۔ ساݙے نال او اݨ کھٹ پھس ڳیا ہے، توݨے ہیسے کاغذ کورے۔ ساݙے نال او اݨ کھٹ پھس ڳیا ہے، توݨے ہیسے کاغذ کورے۔ دوستو، کمال محبتاں، کمال محبتاں۔ میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ میں ہاں تہاݙے شاعر وسیب دا غلام مرتضیٰ اݨ کھٹ۔ ادبی سوچ کوں نہ بھلسو دوستو، کمال محبتاں دے ثبوت ݙیسو۔ میکوں تہاݙے محبتاں دی، تہاݙی سپورٹ دی انتہا دی ضرورت ہے۔ السلام علیکم۔